کوئٹہ ءَ مروچی منشیات ءَ چہ پہریز ءُ منشیات ءَ مکن کنگ ءِ روچ دارگ بوہگ ءَ اِنت۔ اینٹی ڈرگ ڈے ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ سوشل ویلفیئر ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ یک روانکے کشگ بوتگ۔ اے روانک گرلز کالج ءَ چہ بندات بوتگ ءُ بلوچستان اسمبلی ءِ دیم ءَ آسر بوتگ۔ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ ہاسیں اجلاسے بوتگ۔ اے دیوان ءَ امن ءُ ایمنی جاور ءِ چیک پوسٹ ءُ شاہراہانی سرا لس مہلوک ءَ چیک پوسٹ ءِ آڑ ءَ تذلیل کنگ ءِ زیر بحث اتکگ۔ عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ چیک پوسٹانی سرا سیکیورٹی ءِ نام ءَ مہلوک ءِ کم شرپی اوپار کنگ نہ بیت۔ وزارت داخلہ ءَ فرمان دیگ بوتگ کہ اے بابت ءَ ایکشن بزوریت۔ بلوچستان ہائی کورٹ ءِ ججز جناب جسٹس محمد کامران خان ملا خیل ءُ جناب جسٹس سردار احمد علیم ءِ سرا جوڑ بوتگیں بینچ ءَ یک آئینی درخواست ءِ سرا کیس گوش داران ءَ صوبہ بلوچستان ءَ ڈرگ فارماسیوٹیکل مینوفیکچرنگ کمپنی ءِ جوڑ کنگ ءِ مسودہ تیار کنگ ءُ ڈرگ ریگولیٹری اتھارٹی آف پاکستان ءَ دراہیں ہمگرنچیں آسراتی کوئٹہ ءَ فیڈرل ڈرگز انسپکٹر ءِ کارگس جوڑ کنگ ءِ پرمان داتگ۔ جعفر آباد ءَ جدید شاخدان آپ ءِ قلت ءَ مہلوک تکانسر کتگ۔ زمیندار ایکشن کمیٹی ءِ چیر دستی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں اعلی حکام ءِ ہلاپ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ پیسریگیں سروزیر پنجاب ءَ 24 جون ءَ ضمانت رستگ بوتگ۔ منی لانڈرنگ کیس ءَ ضمانت منظور بوہگ ءَ پد باضابطہ رہائی ءَ چہ ساری ءَ بنجاہی پٹ ءُ پولی ادارے ءَ یک دگہ کیس ءَ پرویز الہی دزگیر کتگ۔ کوئٹہ ءِ جتا جتائیں دمگاں عید الاضحی ءِ درگت ءَ دلوت منڈی لگتگ ءَ، بلے گران نہادی ءِ سبب ءَ گراہک کنگ ءَ نیایگ۔ مہلوک ءِ رش دلوت منڈیانی نیمگ ءَ روت، بلے قوت خرید نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ہالیگیں دست ءَ گوں واتر کایاں۔ کیچ ءِ کمشنر ہاؤس روڈ چاکر اعظم چوک ءَ وت کش تراکے بوتگ۔ خودکش دھماکہ میر عیسیٰ قومی پارک ءِ نزیک ءَ بوتگ۔ پولیس ءُ سیکورٹی اہلکار ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ بنشون ءِ ردا ارش کنوک زالبولے بوتگ۔ کیو آر ایف ءِ اہلکار نیاز بلوچ شہید بوتگ، دو ایف سی اہلکار شدید ٹپی بوتگ۔ پولیس اہلکار لیڈی کانسٹیبل حسنہ بلوچ ءُ شعیب بلوچ ہم ٹپی بوتگ ءُ بنشون ءِ ردا مزید پٹ ءُ پول برجاہ اِنت۔ بلوچستان اسمبلی ءِ وزارت ءِ صوبائی وزیر میر اسد اللہ اسمبلی ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ مزن وزیر سرجمیں دنیا ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ پنڈگ ءَ اِنت۔ بلوچستان ءَ 10 ارب ڈالر ءِ گرانٹ دیگ ءِ دروگی سدکی داتگ ءُ شتگ۔ بلوچستان ءَ چہ سی پیک ءَ چہ ہچ نہ رست۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ بلوچستان اسمبلی ءِ باسک ملک نذیر شاہوانی ءَ گوشتگ کہ وڈھ ضلع خضدار ءَ امن ایمنی جاور حال ءِ سر ءَ ہچ پیش رفت نہ بوتگ، تہی کارانی وڈھ ءَ شتگ ءُ رپورٹ پیش کتگ۔ کس ءَ سرپد نہ ایں، وڈھ جاور حال باز نگیگ ءُ سرکار پولیس ءُ لیویز ءِ کمک ءَ اودا جاور حال ءَ گہتر کنگ لوٹاں۔ کراچی ءِ دلوت منڈی سمبھائینگ بوتگ ءُ قربانی ءِ واستہ اے دگہ دمگ ءَ چہ زیبدار دلوت ہم آرگ بوتگ ءُ بلے گران نہادی ءِ سبب ءَ مہلوک ءِ قوت خرید ءَ چہ ڈن ءَ۔ ڈپٹی کمشنر کلات ءِ نیمگ ءَ عید الاضحی ءِ درگت ءَ مال ءُ دلوت تحصیل ءَ چہ ڈن ءَ برگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ 1 جولائی داں اے پابندی جنگ بوتگ تاکہ کلات ءِ تہا دلوتانی نہاد گیش بہ باں ءُ مہلوک بآسانی سنت ابراہیم ءِ وشیاں گوں سرجم کناں۔ کلات ءِ مہلوک ءَ ہم کمشنر کلات ءِ گامگیج ساڑتگ اَنت۔ کوئٹہ ءَ ہم دلوتانی منڈی سمبھائینگ بوتگ، وڑ وڑیں دلوت سنت ابراہیم ءِ واستہ آرگ بوتگ ءُ مہلوک ءِ مزنیں کچے کوئٹہ ءِ دلوت منڈیانی رک کنگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ مہلوک گرانیں دلوتاناں زورگ ءَ مجبور کنگ بوہگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے گرانیں دلوت مارا سنت ابراہیمی پورا کنگ ءَ چہ ہم پشکاپیناں۔ پاکستان مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر ءُ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ورناہانی دیمروئی اولین ترجیح۔ مزن وزیر یوتھ پروگرام ءِ تہا بلوچستان ءِ نوجواناں دیمروئی ءِ موہ داں۔ مریم نواز ءَ نیشنل پارٹی ءِ باسک ءَ گوں گند ءُ نند کتگ۔ گوستگیں سروزیر بلوچستان ءُ صدر نیشنل پارٹی ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ سروکی ءَ وفد ءَ ملاقات کتگ۔ احتساب آمیدگس ءَ پلاٹ الاٹمنٹس ریفرنس ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ بری کتگ۔ لاہور ءِ احتساب آمیدگس ءِ جج راؤ عبدالجبار ءَ دلائلی کنگ ءَ پد اے فیصلہ داتگ کہ پلاٹ الاٹمنٹ ریفرنس ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف یل کنگ بہ بیت۔ لاہور ءِ احتساب آمیدگس ءِ جج راؤ عبدالجبار ءَ دلائلی کنگ ءَ پد اے فیصلہ داتگ کہ پلاٹ الاٹمنٹ ریفرنس ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف یل کنگ بہ بیت۔ نوکیں قانون ءِ ردا اے کیس جوڑ کنگ بہ بیت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ اسلام آباد ءَ یک مراگش ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ، سپریم کورٹ ءَ آئین ءُ قانون ءِ سرا عمل درآمدی ءِ ہبر بیت، ما قانون ءِ بابت ءُ عوامی اہمیت ءِ معاملہ ءَ چاریں، ما وتی اختیارات ءَ باز محتاط وڑا کارمرز کنیں۔ چیف جسٹس پاکستان ءَ گوشتگ کہ آمیدگس حقائق زانگ ءِ واستہ جست چست کا، قانون ءِ بار بار تشریح ءِ سبب ءَ چہ تنازعات ودی باں۔ آمیدگس ءِ پرمان ءَ ابید شیریں مزاری ءِ دزگیری ءِ سرا توہین آمیدگس کیس ءَ آئی جی اسلام آباد ناصر اکبر ءِ پسہ غیر تسلی بخش قرار دیگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ آمیدگس ءِ پرمان ءَ ابید شیریں مزاری ءِ دزگیری ءِ سرا توہین آمیدگس کیس گوشدارگ بوتگ۔ آمیدگس ءَ آئی جی ءِ نیام ءَ چہ مہلت ءِ استدعا ءِ سرا 26 جون تک مہلت داتگ۔ آمیدگس ءَ شیریں مزاری ءِ دزگیر کنوکیں انچارج پولیس افسر ءِ نام ہم لوٹ کتگ۔ پاکستان ریلوے ءِ نیمگ ءَ چہ مزنیں عید ءِ درگت ءَ باڑہ ءَ مزنیں کمی ءِ جار جنگ بوتگ۔ پاکستان ریلوے ءِ جارانک ءِ ردا عید ءِ سئے روچ ءَ ریل ءِ درستیں کلاسز ءِ باڑہ 33 درسد ءِ کمی کنگ بوتگ۔ باڑہ ءِ رعایت 29 ءَ چہ 30 جون داں 1 جولائی ءِ واستہ بکنگ ءِ سرا بیت۔ ہرچ ہم مسافر ایوک ءَ دو ٹکٹ ءِ سرا رعایت زورگ ءِ مجاز بیت۔ جارانک ءِ ردا زانگ بہ بیت کہ اے رعایت عید ءِ ہلوکیں اسپیشل عید ریلانی واستہ نہ انت۔ سرجمیں ملک ءَ گرمی ءِ سبب ءَ لین ءِ لوڈ شیڈنگ گیش بوتگ، چریشی ءِ سبب ءَ لین ءِ شارٹ فال 6765 میگاواٹ ءَ سر بوتگ۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ ردا اے وہد ءَ لین ءِ کلیں پیداوار 20235 میگاواٹ ءُ سرجمیں ملک ءَ لین ءِ لوڈ 27000 میگاواٹ، پن لین ءِ پیداوار 8000 میگاواٹ ءُ سرکاری تھرمل پاور پلانٹ 520 میگاواٹ لین پیداک کنگ ءَ انت۔ نجی شعبہ ءِ لین لوگانی پیداوار 7000 میگاواٹ ءُ پن لین ءِ پیداوار 8000 ءُ رائیونڈ پاور پلانٹ ءَ چہ لین ءِ پیداوار 1225 میگاواٹ ءُ نیوکلیئر پاور پلانٹس ءِ پیداوار 3270 میگاواٹ ءُ بنشون ءَ گوشتگ کہ پاور سسٹم اوور لوڈ بوہگ ءَ چہ بے جاریں لوڈ شیڈنگ عروج ءَ سر بوتگ۔